اپݨے خوبصورت شاعری پیش کریسن، محمد حنیف ساقی سئیں۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ محمدی کلام نال شروع کریساں۔ بند عرض کیتے سئیں، ایں کوڑے یار جہان دے وچ، ایں کوڑے یار جہان دے وچ پا جھات خدا توں ݙر لڳدے۔ واہ واہ۔ ایں کوڑے یار جہان دے وچ پا جھات خدا توں ݙر لڳدے۔ رکھے یار مصلیٰ گھر دے وچ ہر رات خدا توں ݙر لڳدے۔ اچھا، ݙیوے ڳیڑ کہیں دے وات متاں مسات خدا توں ݙر لڳدے۔ ٻیا کہیں شے دا ساقی ݙر کینی، ہک ذات خدا توں ݙر لڳدے۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔ مہربانی سئیں۔ بند عرض کریندا پیاں۔ بھرے ست نلکیاں توں وچ بوتل دے۔ بھرے ست نلکیاں توں وچ بوتل دے، کیتے چھݨکا گھر وچ پاݨی دا۔ مہربانی۔ بھرے ست نلکیاں توں وچ بوتل دے، کیتے چھݨکا گھر وچ پاݨی دا۔ متاں یار اتارا تھی پووے، میݙی الٹی سیت نماݨی دا۔ کئی حیلے سکھ دے کیتے ہم، نی مکیا درد ایاݨی دا۔ کوئی پیر تے مرشد چھوڑیا نی، چھاݨے ہک ہک کونا بھاݨی دا۔ جے پیار کرݨ کوئی جرم ہے تاں، جے پیار کرݨ کوئی جرم ہے تاں، ونڄ قیس دے پیار کوں پھاسی ݙے۔ جے پیار کرݨ کوئی جرم ہے تاں، ونڄ قیس دے پیار کوں پھاسی ݙے۔ چڑھے ناں منصور کوئی سولی تے، اوندے ونڄ انکار کوں پھاسی ݙے۔ جنہاں سچ ٻولے انہاں سڄݨاں دے، میاں ہر کردار کوں پھاسی ݙے۔ ہے ساقی خطا جے پیار کرݨ، ول آ پیا یار کوں پھاسی ݙے۔ مہربانی سئیں۔ ہر حال اچ تیں تے راضی ہاں، رکھ خالی یا بھر کاسا ݙے۔ ہر حال اچ تیں تے راضی ہاں، رکھ خالی یا بھر کاسا ݙے۔ ہتھ واسا رکھدیں اپݨا رکھ، نہ کہیں دا کر ہتھ واسا ݙے۔ ہے مالک جنت دوزخ دا، تیݙی مرضی ہے جیڑھا پاسا ݙے۔ تیݙا ساقی شکر سدا پڑھدے، بھاویں تولا ݙے، بھاویں ماسا ݙے۔ مہربانی، مہربانی۔ مہربانی۔ مہربانی استاد جی، مہربانی۔ بند عرض کریندا پیاں۔ کشکول ہووے جیندے ہتھیں وچ، خورشید بھائی، کشکول ہووے جیندے ہتھیں وچ، نہ رول تلنگا سمجھا کر۔ کشکول ہووے جیندے ہتھیں وچ، نہ رول تلنگا سمجھا کر۔ نہ کھڑا انہاں لوکاں کوں، ڳل پوسیا پنگا سمجھا کر۔ اوکوں بار سمجھ نہ دھرتی دا، نہ ٻورا تنگا سمجھا کر۔ ہے فرمان علی دا ہر کہیں کوں، میاں آپ توں چنگا سمجھا کر۔ مہربانی سئیں، مہربانی۔ بند عرض کریندا پیاں سئیں۔ ساکوں ککھاں وانگ سمجھدے ہوئیں، ساکوں ککھاں وانگ سمجھدے ہوئیں، کہیں تیلی لا تے ساڑ ݙتے۔ ساکوں ککھاں وانگ سمجھدے ہوئیں، کہیں تیلی لا تے ساڑ ݙتے۔ ہک پھوکے نال اݙایا ہے، ساݙا گھر در اڄڑ اڄاڑ ݙتے۔ ساکوں پیریں ہیٹھ وچھا ساقی، ساݙے سب جذبات لتاڑ ݙتے۔ ساݙے دل دی چلھ اچ ٻل سٹ کے، ساݙے سر تے کناں چاڑھ ݙتے۔ مہربانی سئیں۔ ساکوں، ریاض بھائی۔ ساکوں ککھاں وانگ سمجھدے ہوئیں کہیں تیلی لا تے ساڑ ݙتے۔ ہک پھوکے نال اݙایا ہے، ساݙے گھر در اڄڑ اڄاڑ ݙتے۔ ساکوں پیراں ہیٹھ وچھا ساقی، ساݙا سب جذبات لتاڑ ݙتے۔ ساݙے دل دی چلھ اچ ٻل سٹ کے ساݙے سر تے کناں چاڑھ ݙتے۔ واہ، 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 واہ۔ بھائی عطا، بند عرض کریندا پیاں۔ ہر کہیں نندر کیتی ہے۔ میݙی نندر اچ روح پرواز تھئی۔ میݙی نندر اچ روح پرواز تھئی، ونڄ لتھی یار دے بوہے تے۔ مہربانی۔ میݙی نندر اچ روح پرواز تھئی، ونڄ لتھی یار دے بوہے تے۔ بت کھٹ تے ہا جند یار دہائی، دل پھتھی یار دے بوہے تے۔ رل پھل تے ساقی روح شودی ونڄ چھتھی یار دے بوہے تے۔ میݙی ہک نہ سݨی او ونڄ ٻیٹھی مار پلتھی یار دے بوہے تے۔ مہربانی۔ بند عرض کریندا پیاں۔ میݙی راہ وچ دھاں دھائیں دھائیں تھی ڳئی۔ میݙی راہ وچ دھاں دھائیں دھائیں تھی ڳئی، کوئی دھاں نہ پنی اتے تئیں۔ میݙی راہ وچ دھاں دھائیں دھائیں تھی ڳئی، کوئی دھاں نہ پنی اتے تئیں۔ جیڑھا ہاں پیا حوصلے ہردا ہا، چا ہاں نہ پنی اتے تئیں۔ توڑے ساقی لکھ چاں چاں کیتی، کوئی چاں نہ پنی اتے تئیں۔ دل آکھے تارے تروڑ آواں، پر ٻانہہ نہ پنی اتے تئیں۔ واہ، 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 واہ۔ دل آکھے تارے تروڑ آواں، پر ٻانہہ نہ پنی اتے تئیں۔ واہ، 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 واہ۔ مہربانی، مہربانی۔ راجہ صاحب ہمیشہ چاہ دے پلیندے ہوندے ہن۔ ہک راجہ صاحب دی نذر ݙوہڑا کریندا پیاں۔ اچھا، استاد جی، راجہ صاحب چاہ۔ منہ سڑدے ڈھیر اٻاہل دے وچ، میاں تتی چاہ نہ پیتی کر۔ منہ سڑدے ڈھیر اٻاہل دے وچ، میاں تتی چاہ نہ پیتی کر۔ جے پینے تاں ول ٹھار تے پی، بے متی چاہ نہ پیتی کر۔ جیڑھا جگر کلیجہ ساڑ ݙیوے، پا پتی چاہ نہ پیتی کر۔ ساقی لوک سیاݨے آہدن، کر رتی چاہ نہ پیتی کر۔ واہ، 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 ساقی صاحب، واہ۔ تے ہک بند عرض کریندا پیاں سئیں۔ جݙاں مے دا بھر تے جام ݙٹھے، جݙاں مے دا بھر تے جام ݙٹھے، میکوں مے وچ دلبر توں نظریں۔ جݙاں مے دا بھر تے جام ݙٹھے، میکوں مے وچ دلبر توں نظریں۔ ہائی جام ادھورا یا پورا، گھٹ سئے وچ دلبر توں نظریں۔ بھاویں ساقی جتنے تال وٹے، ہر لہہ وچ دلبر توں نظریں۔ میں جن تے دید بھنوائی ہیمی، ہر شے وچ دلبر توں نظریں۔ ہک بند عرض کریندا پئے، اجازت چاہساں ریاض بھائی صاحب۔ بھاویں جندرے پارے نہ ہوون، بھاویں جندرے پارے نہ ہوون، جیویں جندرے پارے نہ ہوون، میݙا ایویں چور نے دل چاتے۔ جیویں جندرے پارے نہ ہوون، میݙا ایویں چور نے دل چاتے۔ او میکوں شک پوندے، او ڄاݨو ہے، میݙا جیویں چور نے دل چاتے۔ پتے ساقی ذات دا اچا ہا، یا نیویں چور نے دل چاتے۔ دل کعبہ ہا، وچوں کعبے دے، پتے کیویں چور نے دل چاتے۔ ہائے، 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 کمال۔ اے ہن سئیں محمد حنیف ساقی ہوراں، اپݨا خوبصورت کلام پیش کریندے پئے ہن۔